نصيحة إسلاميك ميديا، نصيحة إسلاميك ميديا، سبسكرايب. بسم الله، الحمد لله والصلاة والسلام على رسول الله. أو بقوت يميت بكو برنامج أتشين أو يكربنو السميات يا كنا مل سندون يتوقع كلي لو كنت نشليت ميلو زاريت يا كنا مل مرجعوا ليت تلا لو ساكر بالله شو بدم يوم التايوت هنا كلي لو جزي ببل لترم بدم بمع الدامة تفعل قاليو ما مشلم كتودا الدر بتجمعري ميو በጥያቄ እና መልሱ ከተን ለማግኘት ከፈለገን ማለት ነው። ያው ሁላችንም እንደምንፈልግ ተስፋ አረጋለሁ። ከአንድ እስከ 5 ያሉ ጥያቄዎች የራሳቸው ምርጫ አላቸው። ከ6 እስከ 10 ያሉ ጥያቄዎች ደግሞ የራሳቸው ምርጫ አላቸው ማለት ነው። ስለዚህ ከአንድ እስከ 5 ያሉትን እስከ 5 ድረስ እስከምጨርስ ድረስ ምርጫዎቹን እየጠራው ሄዳለሁ። በዛ መሰረት ትመርጡታላችሁ ማለት ነው። እንደተለመደው ኤ ኮነ ኤ ቢ ኮነ ቢ ይያላችሁ ነው የምትሰጡት። ከሌላው ጊዜ የሚጨመረው ኢF GH ይያለን የሚሄደው መልሶቹን ሳነብ ያው ስለምትተረዱት ማለት ነው። ሌላ ጊዜ እስከ ዲ ነው ምርጫው። ያሁኑ ግን እስከ ኤት ነው የሚሄደው? እስከ ኤል ድረስ ነው የሚሄደው ምርጫው። ስለዚህ ማዳመጥ ይተበቃል ማለት ነው። ያው በማንኛውም ስልክ ሰው ለመወዳደር እንዲመቸው በሚል ነው እነዚህን እንግሊዝኛ ፊደሎች ያስቀመጥኩት። ያው ተቅጣቅም ያለው ሰው ይወዳደራል ተብሎ ስለሚታሰብ ነው። ወደ ጥያቄው ከመግባት በፊት ስልክ ሰጣለሁ። ለወንዶችና ለሴቶች የሚሰጠው ስልክ ስለሚለያይ ማለት ነው። በቅድሚያ የሴቶቹን ስልክ ሰጣለሁ። 09 20 32 ዘጠና አራት 67 09 20 32 94 67 የወንዶችን ቁጥር ሰጣለሁ። 09 13 21 91 13 09 13 21 91 13
ወደ ጥያቄው ገባለሁ። የመጀመሪያው ጥያቄ ኡሉል አዝም ብሎ አላህ በቁርአን የጠራቸው ወይም የገለጻቸው ነቢያት ስንት ናቸው? ኡሉል አዝም ብሎ አላህ በቁርአን የጠራቸው ወይም የገለጻቸው ነቢያት ስንት ናቸው? ኤ በመጪው ዓለም ማመን፣ ቢ አምስት፣ ሲ ሙሳ አለይሂ ሰላም፣ ዲ አራት፣ ኢ ኢብራሂም አለይሂ ሰላም፣ ኤፍ የአል ኢምራን ምዕራፍ፣ ጂ የአጠላቅ ምዕራፍ። ኤ በመጪው ዓለም ማመን፣ ቢ አምስት፣ ሲ ሙሳ አለይሂ ሰላም፣ ዲ አራት፣ ኢ ኢብራሂም አለይሂ ሰላም፣ ኤፍ የአል ኢምራን ምዕራፍ፣ ጂ የአጠላቅ ምዕራፍ። ጥያቄ ስትመልሱ አስሩንም ጥያቄ ከመዘገባችሁ በኋላ ነው የምትልኩልኝ። እየገባ ያለ ጥያቄ አለ ይመስለኛል። ሁሌም ያው እንናገረዋለን፣ አስሩን ስትጨርሱ ላኩት እንዳትበሉ ብዬ ነው። ሁለተኛ፣ ከእምነት ማዕዘናት ውስጥ ይመደባል። ከእምነት ማዕዘናት ውስጥ ይመደባል። ኤ በመጪው ዓለም ማመን፣ ቢ አምስት፣ ሲ ሙሳ አለይሂ ሰላም፣ ዲ አራት፣ ኢ ኢብራሂም አለይሂ ሰላም፣ ኤፍ የአል ዒምራን ምዕራፍ፣ ጂ የአጠላቅ ምዕራፍ። ኤ በመጪው ዓለም ማመን፣ ቢ አምስት፣ ሲ ሙሳ አለይሂ ሰላም፣ ዲ አራት፣ ኢ ኢብራሂም አለይሂ ሰላም፣ ኤፍ የአል ዒምራን ምዕራፍ፣ ጂ የአጠላቅ ምዕራፍ። ሶስተኛ፣ ፈኢዛ ዐዘምተ ፈተወከል ዐላ ላህ፣ ቁርጥ ሐሳብ ባደረክ ጊዜ በአላህም ላይ ተመካ። አያው አላለቀም። ይህ አንቀጽ የትኛው የቁርአን ምዕራፍ ላይ ይገኛል? ይህ አንቀጽ የትኛው የቁርአን ምዕራፍ ላይ ይገኛል? ኤ በመጪው ዓለም ማመን፣ ቢ አምስት፣ ሲ ሙሳ አለይሂ ሰላም፣ ዲ አራት፣ ኢ ኢብራሂም አለይሂ ሰላም፣ ሲ ኤፍ የአል ኢምራን ምዕራፍ፣ ጂ የአጠላቅ ምዕራፍ። ኤ በመጪው ዓለም ማመን፣ ቢ አምስት፣ ሲ ሙሳ አለይሂ ሰላም፣ ዲ አራት፣ ኢ ኢብራሂም አለይሂ ሰላም፣ ኤፍ የአል ኢምራን ምዕራፍ፣ ጂ የአጠላቅ ምዕራፍ። አራተኛ፣ እኔንም ልጆቼንም ጣዖት ከማምለክ ጠብቀን ያሉት ነቢይ ማን ናቸው? እኔንም ልጆቼንም ጣዖት ከማምለክ ጠብቀን ያሉት ነቢይ ማን ናቸው? ኤ በመጪው ዓለም ማመን፣ ቢ አምስት፣ ሲ ሙሳ አለይሂ ሰላም፣ ዲ አራት፣ ኢ ኢብራሂም አለይሂ ሰላም፣ ኤፍ የአል ኢምራን ምዕራፍ፣ ጂ የአጠላቅ ምዕራፍ። ኤ በመጪው ዓለም ማመን፣ ቢ አምስት፣ ሲ ሙሳ አለይሂ ሰላም፣ ዲ አራት፣ ኢ ኢብራሂም አለይሂ ሰላም፣ ኤፍ የአል ኢምራን ምዕራፍ፣ ጂ የአጠላቅ ምዕራፍ። አምስተኛውና መጨረሻው ለነዚህ እስካሁን ለተዘረዘሩት ምርጫዎች ማለት ነው። ወመን የተወከል ዐለ ላህ ፈሁወ ሐስቡሁ፣ በአላህም ላይ የሚጠጋ ሰው እርሱ በቂው ነው የሚለው አንቀጽ በምን ምዕራፍ ላይ ይገኛል? ወመን የተወከል ዐለ ላህ ፈሁወ ሐስቡሁ፣ በአላህም ላይ የሚጠጋ ሰው እርሱ በቂው ነው የሚለው አንቀጽ በምን ምዕራፍ ላይ ይገኛል? ኤ በመጪው ዓለም ማመን፣ ቢ አምስት፣ ሲ ሙሳ አለይሂ ሰላም፣ D
دي أرد إي إبراهيم عليه السلام إف يال إمران مئراف جي يال طلاق مئراف إي بمجو على مامن بي أمست سي موسى عليه السلام دي أرد إي إبراهيم عليه السلام إف يال إمران مئراف جي يال طلاق مئراف لنزي عمستو تياكيوش የነበረን ምርጫ ይሄን ይመስላል ማለት ነው። ከ6 ከ10 ያሉት ደግሞ የጥያቄው ይዘት ይለያል የራስ የሆነ ምርጫ አለው ማለት ነው። የቀሩት 5 ጥያቄዎች ካላህ ስሞች ጋር የተያዙ ናቸው። 6ኛ አስሰመድ የሚለው ያላህ ስም ትርጉሙ ምንድነው? አስሰመድ የሚለው ያላህ ስም ትርጉሙ ምንድነው? H መጠጊያ I ሲሳይን ለፈለገ ሰው የሚሰጥ J ጠባቂ K አሸናፊ L ረዳትና ድል አጎናጻፊ H መጠጊያ I ሲሳይን ለፈለገው የሚሰጥ J ጠባቂ K አሸናፊ L ረዳትና ድል አጎናጻፊ اللهم صل وسلم على نبينا القهار የሚለው ያላህ ስም ትርጓሜው ምንድነው? القهار የሚለው ያላህ ስም ትርጓሜው ምንድነው? H መጠጊያ I ሲሳይን ለፈለገው የሚሰጥ J ጠባቂ K አሸናፊ ال رداتنا دل اغونا صافي اتش متجا اي سي ساين لفلغاو يميسد جي طباقي كي اشنافي ال رداتنا دل اغونا صافي 8ኛ الباسط يميلو يا الله اسم ترجمه مندنا الباسط يميلو يا الله اسم ترجم مندنا H متجا I سيساين لفلغاو يميسد J طباقي K اشنافي L رداتنا دل اغونا صافي H متجا I سيساين لفلغاو يميسد جي طباقي كي اشنافي ال رداتنا دل اغونا صافي 9ኛ المعز يميلو يا الله اسم ترغواميو مندنو المعز يميلو يا الله اسم ترغواميو مندنو اتش متجا اي سيساين لفلغاو يميسد J طباقي K اشنافي L رداتنا دل اغونا صافي H متجا I سيساين لفلغاو يميسد J طباقي K اشنافي L رداتنا دل اغونا صافي 10ኛው እና የመጨረሻው الحافظ የሚለው ያላህ ስም ምን ማለት ነው? الحافظ የሚለው ያላህ ስም ምን ማለት ነው? H መጠጊያ I ሲሳይን ለፈለገው የሚሰጥ J ጠባቂ K አሸናፊ L ردتنا دل اغونا صافي H متجا I سيساين لفلغاو يميسد J طباقي K اشنافي L ردتنا دل اغونا صافي ጥያቄዎቹ እነዚህን ይመስሉ ነበር። መልካም ድል እመኝላችኋለሁ። ከዳዋ በኋላ ውጤቱን እናሳውቅ ይሆናል። ሽልማቱም ያው ከዳዋው በኋላ سلام عليكم ورحمة الله وبركاته
አሁን ጥያቄ አንዳንድ ለካችሁ እንደላላችሁና ደግማችሁ ሙሉ ልስልኩ ቶሎ ከተባላችሁ ለኛ ተባላችሁ ይገምታለሁ። مرحبا ለሁላችሁ ኢንሻአላህ መልካም እድል እንመኛለን። በኋላ ደግሞ ከሌላ ጥያቄ ጋር ለታ ሽልማት ይዞ ይመለሳል ኢንሻአላህ። مرحبا ያው ኡስታዛችንም ስለመጡ ኢንሻአላህ እሳቸውን ሳላ ለመሻማት ያው አላ ቢዚክሪላሂ ተጠመኢኑ ልቁሉብ ነውና ልቦችን ከሚያረጋጉልን ትልቁና ዋናው አንዱ ቁርአን ነው። ስለዚህ ቁርአን ሰምተን ኢንሻአላህ ወደ ኡስታዝ ፕሮግራም እንገባለን። ቁርአኑን የሚቀራልን ወንድማችን አብዱራህማን ሰዒድ ፈሊተፈጥ أعوذ بالله من الشيطان الرجيم وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين والذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب إلا الله ولم يصروا على ما فعلوا وهم يعلمون أولئك جزاؤهم مغفرة من ربهم وجنات تجري من تحتها الأنهار خالدين فيها ونعم أجر العاملين قد خلت من قبلكم سنن فسيروا في الأرض فانظروا كيف كان عاقبة المكذبين قد خلت من قبلكم سنن فسيروا في الأرض فانظروا كيف كان عاقبة المكذبين هذا بيان للناس وهدى وموعظة للمتقين ولا تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين ولا تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين إن يمسسكم قرح فقد مس القوم قرح مثله وتلك الأيام نداولها بين الناس وليعلم الله الذين آمنوا ويتخذ منكم شهداء والله لا يحب الظالمين وليمحص الله الذين آمنوا ويمحق الكافرين مرحبا
بسم الله. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن نبينا محمد بن عبد الله عبده ورسوله. اللهم صل وسلم وبارك على نبيك وحبيبك محمد بن عبد الله وعلى آله وأصحابه وكل من اهتدى بهداه إلى يوم الدين، وبعد. السلام عليكم ورحمة الله وبركاته. بقدميا يهن ورهاوي يا شيخ وجلي مسجد بروغرام الزقاج وهنا تشوف وندموج الله سبحانه وتعالى ملكام من دان من داتشو أجراتشون الله يبزالاتشو تباباري هناتشون بمولو يا أجرو تكافى يا الله درقاتشو استقامنا إخلاصونم الله يوفقاتشو يالكون عندهم يهين بروغرام لما تادم كي يالاتشو بات ودزي تادماتشو تغنياتشو الله سبحانه وتعالى بزي بروغرام من تقاكم الله يهدرغن غدي هواناو نغر بقلب سمتو ود تغبار لماوال مكرا ما درغ نو ام متار نو اندمتاقوت بدين الاسلام تلقو نغر وين دمو من ماراچو اسلامي تمرتوچن لتغبارن تارجت يادرغو لوطن تارجت يادرغه كهونه نو اللهم بركه ما يدرجلن بسمايو نجر عندن نتقمه والله يوفقن عند علاماتنا نونا يتكبار بتكبارنا للوط نيتن من نكتاتل الله يدرجن يالكون عرفت السمانيال يميلون رئس رئسو بتاعم الجيك والثاني هنا رئسنا يا رئسوم يا ملكتو بزوتام سمتاچت يهون يميچل يا قران استطبعن كقران كحديث هيوطا مستمروتو تسمتو ليون يچلال بن يتسطو لرئسو يتسطو سيامي گن اجيگ بتام رئسون بتام ادرگو يگلص يبتام ارگو يا ابرارا يهون سم نو مالت يچلال يام رفت السنيا يسمانيا لميلو يسو لجوج دنيا لاي سينورو رفت يفلگالو ፍላጎታችሁ ሁሉ ምረፍት ነው ወይ ምራሃ ጥመአኒና ሰኪና ይፈልጋሉ በቃ ሳይደክም ሳይለፋ ሳይጨነቅ ሳይረበሽ የሚፈልገው ነገር የት ነው ማገኘው ብሎ ሳይ በሐሳብ ጭንቀት ሳይሆን የፈልገው ነገር ማግኘት መቻል ትልቅ ምቾት ነው ትልቅ ረፍት ነው እና ይሄን እንዴት ማግኘት ይቻላል ይህ እንዴት ሊገኝ ይችላል ነው እና ይህ ርፍት በሐቂቃ የሚገኘው በእስላም ነው አንድ ሰው ሙስሊም ከሆነ ሙስሊም የስም ሙስሊም ብቻም ሳይሆን ደግሞ የሐቂቃ ሙስሊም ሆኖ ሲኖር ህይወቱ በሙሉ ራሃ ነው ጥመአኒና ነው ረፍት ነው ሰኪና ነው
በጣም የተረጋጋና ደስ የሚል ሀያትን ነው የሚያሳልፈው ግን እስላም ውስጥ ስንኖር በስም ብቻ ምን ኖር ከሆነ ከቁርአን ከሐዲስ አስተምሮት ርቀን የምን ኖር ከሆነ ግን ረፍተና አገኝም ሰኪናም እናገኝም አንረጋጋም ማለት ነው الله سبحانه وتعالى بالقران عنده له والذين امنوا ولم يلبسوا ايمانهم بظلم اولئك لهم الامن وهم مهتدون الى الله والذين امنوا النزيا بالله يامنوا بالله يامنوا قد بالله يامنوا سيبال بقال درجه امين يالو بلو بزاو زم يالو معناته يدلم ما من معناته ያመንክበትን ነገር ምታውቀው ያመንክበትን ነገር የምትኖረው ያመንክበትን ነገር ለሌሎችም ምታጋራው ሲሆን በሐቂቃ አምነሃል ወይም እለተም ተቀበልሃዋል እና በዚህ መልኩ በእስላም አስተምሮቶች በሙሉ አምነው የሚኖሩ ሰዎች ይህ እምነት ሲኖሩት ደግሞ ولم يلبسوا ايمانهم بظلم امنتاچون ببدل يالبكلو امنتاچون ببدل يالبرزو سوچلال اولئك لهم الامن انسو ناتشو مرغاغات يالاتشو رفت يالاتشو سكينة طمأنينة يتهي سلام يهون الحياة የሚኖሩት እንደዚህ ናቸው ይላል አላህ وهم مهتدون አለማው ህይወታቸው በተረጋጋና ሰላም በሆነ መልኩ መኖር ብቻም ሳይሆን ጀነት የሚያስገባውን ቀጥተኛውን መስመር ያገኙት እንደሱ ናቸው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ስለዚህ አሁን የተረጋጋ ደስ የሚል ሰላማዊ የሆነ አማን የተሞላበትን ህያት ይኖራሉ ብሎ አላህ ያላቸው እነማን ነው? ሁለት ነገሮችን ነው እዚህ ጋር የተቀሰው الذين امنوا يامنوا ولم يلبسوا ايمانهم بظلم እምነታቸውን በظلم ያልበከሉ ያልበረዙ ظلم ማለት ምን ማለት ነው? وضع الشيء في غير محله ነው ظلم ማለት ظلم ማለት አንድ ነገር በማይገባ ቦታ ማሳረፍ ظلم ይባላል አንድ ነገር በማይገባ ቦታ ማሳረፍ ወይ ማኖር ظلم ይባላል ብር የሚቀመጠው ወይም ለብር የተዘጋጀ ቦታ ነው ብር ሜዳ ላይ ከተበደ ከተቀመጠ ተፈልሟል ነው ያለ ቦታ ነው የተቀመጠው ظلم ማለት ይህ ነው ማዕናው እምነታቸውን በظلم ያልበከሉ ማለት የእምነት የዒባዳ የኢማን ሚታመንበት ሚመለክ አንድ አላህ ነው ቦታው ይሄ ነው አምልኮ ሚገባው ለአንድ አላህ ነው ሊታመንበት ለንመካበት መመሪያውን ሙሉ በሙሉ ልንተገብርለት እሺ مرحبا ለነለው የሚገባው አንድ አላህ ብቻ ነው ቦታው ያ ነው ያም የእምነት ቦታው በአላህ ላይ ማመን ነው ሊገባው ለአላህ ብቻ ነው አምልኮ ሊገባው ለአላህ ነው መተማመን ሊገባው በአላህ ነው መመካት ሊገባው በአላህ ነው መፍራት መከጀል ሊገባው አላህ ነው መለመን ድረስልኝ መባል ወይ ሊገባው ለአላህ ብቻ ነው ይሄ ነው ሐቁ ለታው ለምከ አላህ ውጪ ያሉ አካሎች ብትመካባቸው አይገቡም ለምን ለራሳቸው ሌላ የሚመኩበት ነገር ያስፈልጋቸዋል በራሳቸው የተብቃቁ አይደሉም ለተለመናቸው ማይገባቸው ለራሳቸውም ይለምናሉ ከጃይ ናቸው ምንም ነገር ሊያደርጉ አይችሉም ከአላህ ውጪ ያሉ ፍጥረታት በሙሉ መላእክትም ይሆኑ ነቢያትም ይሆኑ ደጋግ አላህ ባሪያዎችም ቢሆኑ ከአላህ ፈላጊዎች ናቸው ስለዚህ ምንም ነገር ሊያደርጉ አይችሉም የእምነት ቦታው የመመካት ቦታው ያምልኮ ቦታው ለአላህ ብቻ ሲሆን
ስለዚህ ከአላህ ውጪ ወደ ሆነ አካል ከሄደ መመካት ከአላህ ውጪ በሆነ አካል ከሆነ ማመን ከአላህ ውጪ የሆነ አካል ከሆነ ማምለክ ከአላህ ውጪ የሆነ አካልም ከሆነ ይህ ነገር ተበድሏል ማለት ነው። እምነቱ አምልኮ ተበድሏል ዙልም ነው ያለ ቦታው ነው ሄደው ማይገባውን ያመለክን ነው ማይገባውን የለመንክ ነው በማይገባውን አካል ላይ የተመካ ነው አይችልም ያ አካል ስለዚህ ወደ ዙልም ይሄዳል ነው እና ሽርክ ማለት ይሄ ነው ዙልም የሚለውን በግልጽ ቋንቋ ዙልም ማለት ሽርክ ነው ብሎ ፈስረውታል እንደዚህ ከሆነ ሀያትህ መረጋጋት የለም መተማመን የለም ሰላም የለም ራስን በራስ ረብሻዋል የራስን ሰላም በራስ ጊዜ ረብሻዋል የራስን ደህንነት በራስ ጊዜ ወደ ጦርነት ወስደዋል ወደ ሁከት ወስደዋል ወደ ስጋት ወስደዋል የራስን ደህንነት በራስ እጅ ደህንነት ያለው እርጋታ ያለው ሰላም ያለው አንድ አላህን በብቸኝነት በማምለክ ነው። አላህን ብቻ ስታመልክ መቶ በመቶ ደህንነት ይሰማሃል፣ ሰላም ይሰማሃል፣ እርካታ ይሰማሃል፣ ምቾት ይሰማሃል። በሌላ በቁርአን ገጽ አላህ ምን ይላል? አላ ቢዝክሪላሂ ተጥመኢኑ ልቁሉብ ይላል። አዋጅ አላህን በመዘከር አላህን መዘከር ማለት አላህን ማምለክ ማለት ነው። አላህን በብቸኝነት ማምለክ ነው። በሰላት በጾም የዝክሮቹ አይነት አላህን የማምለኪያ መንገዶቹ ብዙ ናቸው። በሁሉም የአምልኮ አይነት አላህን ብቻ ማምለክ የቀልብ እርካታን ይሰጣል፣ ሰኪናን ይሰጣል፣ ጡመእኒናን ይሰጣል፣ እረፍት ታገኝበታለህ። አላህ በመዘከር ወደ አላህ በመመለስ ማለት ነው። እንግዲህ በእነዚህ በሁለት ቁርአን አንቀጾች አላህ እንግዲህ እንደምታውቁት እኛን የፈጠረን አላህ ነው። ዓለምንም የፈጠረው አላህ ነው። እኛ ምን ፈልገውን ነገር አላህ ያውቃል። ከምን ፈልገው ነገር ውስጥ ለኛ የሚበጀው የቱ እንደሆነ አላህ ያውቃል። ያ ደግሞ በምን መልኩ እኛ ልናገኘው እንደምንችልም የሚያውቀው አላህ ነው። ሁለመናችንን የሚያውቀው አላህ እረፍት የምታገኙት ሰላም የምታገኙት መረጋጋት የምታገኙት ደህነት የሚሰማችሁ አላህን በመዘከር ነው፣ በኢማን ነው፣ ከሽርክ ነጻ በመሆን ነው። ከአላህ ውጭ ያሉ ነገራቶችን ማምለክን ስትቆጠቡና በአንድ አላህ ብቻ ስታመልኩ ነው እያለ ይነግረናል አላህ። ከአላህ በላይ እውነት ተናጋሪ ማንም የለም። ከአላህ በላይ ሐቂቃን የሚያውቅ ማንም የለምና ዓለም ላይ ታላችሁ ሰው ልጆች እርካታ ፍለጋ፣ ሰላም ፍለጋ፣ ደህንነትን ፍለጋ፣ ምቾትን ፍለጋ በጣም ይደክማሉ። ብዙ ነገሮችን ያደርጋሉ ግን አያገኙትም። የሚገኘው በኢማን መንገድ ብቻ ነው፣ በዲን መንገድ ብቻ ነው። አላህ ሱብሓነሁ ወተዓላ ቁርአን ውስጥ አንድ ምሳሌ ያቀርብልናል። አላህን በብቸኝነት የሚያመልኩ ሰዎች የሚሰማቸውን ስሜትና በአላህ ላይ የሚያጋሩ ሰዎች የሚሰማቸውን ስሜት ይገልጻል። በምን ምሳሌ ይገልጻዋል? አንድ ባሪያ ቢኖርና ይህ አንድ ባሪያ ብዙ ገዢዎች ቢኖሩት፣ ብዙ ገዢዎች አሉት፣ አሳዳሪዎች አሉት፣ ከአንድ በላይ አሳዳሪዎች አሉት እና ይህን ባሪያ አቀረበና ሌላ ደግሞ ባሪያ አለ አለ። ሌላ ባሪያ ደግሞ አለ፣ አንድ አሳዳሪ ብቻ ያለው፣ አንድ ገዢ ብቻ ያለው። ብዙ ገዢዎች ያሉት ባሪያ ሁሉም በአንድ ቢጠሩት ለማን ነው አቤት የሚለው? ሁሉም በአንድ ቢያዙት የማን ነው የሚተገብረው? ጭንቅ ይለዋል፣ ይጨንቀዋል፣ ግራ ይጋባል፣ ሰላም አይሰማውም፣ እረፍት አይሰማውም፣ ይጨናነቃል። ከአላህ ውጭ ያሉ ፍጥረታትን ማምለክ ማለት ይህ አይነት ህይወት ነው። መላእክትን ማምለክ፣ ነቢያትን ማምለክ፣
ጻድቃን ደጋጎችን ማምለክ ማለት የጭንቅ ህይወት መኖር ነው። አንድ ገዢ ብቻ ያለው ባሪያ ግን አንዱ እሱ ብቻ ሲያዘው ምንም የሚያጨናንቀው ነገር የለም። ቀጥታ አቤት ብሎ መተግበር ብቻ ነው በሰላምና በመረጋጋት። አንድ አላህን ብቻ ማምለክ ምሳሌው ይህ ነው። ሁሌም ሰላምን ማግኘት፣ መረጋጋት፣ እርካታን ማግኘት ነው። ከአላህ ውጭ ባሉ ነገራቶች ማምለክ ማመን ግን አንዴ ጠንቋይ ቤት ይመላለሳል፣ አንዴ ጠበኛ ይላል፣ አንዴ ዛር ይላል፣ አንዴ ዕቃብ ይላል፣ አንዴ የሆነ ነገር ሲገጥመው የተለያዩ ነገራቶችን ነው አእምሮ ላይ የሚያመጣው። እንዲህ ስላደረኩ ነው፣ እንዲህ ስለሆነ ነው፣ እከሌ ነው፣ እከሊት ነው፣ ማጋሊ ሂድ፣ መሄጃው ሁሉ ይጠፋዋል። ማጋቢ ሂድ ነበለጠ ከችግሬ ምላቀቀው እከሌ ብሎ የሚያመልካቸው ነገራቶች ወይም ሰው ዘንድ ይመለካሉ ብሎ የሚያስባቸው ነገራቶች ጋር አእምሮ ይሄዳል። እከሌ ጋር ቢሄድ ለምሳሌ ልጅ ታመመ ወይም አንተ ታማል ቢባል የት ልሂድ? ማጋይ ጅል ታከም የት ልሂድ? ጭንቅ ነው የሚለው። የት ጠንቋይ ቤት ይሁን ክታብ አዋቂ ቃልቻ ምናምን በይ እንግዲህ በየባህሉ በየተለያየ አካባቢ ሰው የሚሄድባቸው ጋር አእምሮ ወደዛ ይሄድበት ይጨነቃል። አላህን ብቻ የሚያመልክ ሰው ግን ይላል ነብዩ ኢብራሂም አለይሂ ሰላም የተናገሩት ይናገራል ሚላል فاذا فرت فهو يشفي ስታመም የሚያድነኝ እሱ አንደላህ ብቻ ነው። በቃ خلاص ተረጋግተው በሰላም በአማን ሊሄዱበት ንቅጣጫ ያውቃሉ ነው። ስለዚህ ሀያታችን የተረጋጋ ሀያት እንዲሆን ያ ሁላችንም እንመኛለን። ምኞት እኮ አለ አስተማማኝ ህይወት መኖር። የተረጋጋ ህይወት መኖርን ሁላችንም እንመኛለን። ግን የምንመኘውን ምኞት ምናገኝበትን መንገድ እየተጓዝን አይደለም። መንገድ ስተናል። ምንፈልገው ነገር የምናገኝበት መንገድ ላይ እየሄድን አይደለም። ላይ የዚህ ፕሮግራም ዋናው ነገር መልእክቱ ምንድነው? የሰው ልጅ የሚፈልገው ነገር ወደሚያገኝበት መንገድ ሳይሆን እየሄደ ያለው የበለጠ እንደው የሚፈልገው ነገር ወደሚያጣበት መንገድ ነው እየሄደ ያለው። በሀብት ደስታ የሚያገኝ ይመስለዋል፣ አይገኝም። በስልጣንም የሚገኝ ይመስለዋል፣ አይገኝም። በተለያዩ ዓለማዊ ሰበቦች ደስታን ለማግኘት ሰበብ ናቸው ተብሎ የሚባሉ ነገሮች ላይ ነው በሰበብነት ብቻ ሳይሆን ሙሉ በሙሉ እነሱ ጋር የሚገኘው ብሎ እየተጓዛለውና እዛ ላይ እናገኘውም ምናገኘው ወዲህ ነው። ወደ አላህ በመመለስ ነው፣ ወደ ዲን በመመለስ ነው፣ በአላህ በመመካት፣ አላህን በመለመን፣ አላህን በመከጀል፣ አላህን በማፍቀር ነው ደስታ እርካታ የሚገኘው ነው። ና ኢማን ነቢያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄ የኢማን መንገድ የደስታ የእርካታ የምቾት ሁሉ ነገር የመልካም ነገራቶች ሁሉ ቁልፍ መሆኑን ለአብደላህ ኢብኑ አባስ ረዲየላሁ ዐንሁማ ህፃን እያለ ልጅ እያለ ነው ይሄን ያስጨበጡት ሊሉታል። አብደላህ ኢብኑ አባስ ማለት ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወደ አኺራ ሲሄዱ እድሜው 13 ዓመት ሆኖ ያ 13 ዓመት ህፃን ልጅ የተሰጠው ከዛ በፊት ነው። 13 ዓመት ሳይሞላው ነው ይሄ ምክር የተመከረው። ምክሩ ይላል ያ ጉላም እንኒ ኡአሊሙከ ከሊማቲን ኢህፈዝላህ ይህፈዝከ احفظ الله تجده تجاهك فاذا سالت فاسال الله واذا استعنت فاستعن بالله انت لجهوي غلام تتعدادي انت حصان تعدادي هو يلوتان الله ان تطبقه الله يطبقها الله يعززهم تعزز يكلكلهم تكلكل الله انت يطبقها بعين الله ان تطبق በጆሮህ አላህን ጠብቅ፣ በመላሰህ አላህን ጠብቅ፣ በእጅህ በእግርህ አላህን ጠብቅ፣ በልብህ በሐሳብህ አላህን ጠብቅ። አላህ አንተን ይጠብቅሃል። የሚያስፈልግህ ነገር በሙሉ
ياسجن الله كمت فراو نجر بمولو يتبك على يكلك الله يارك الله الله روك نبلا تصب كلهم يعيهن كلهم يسمعن كلهم ياوك ياوك بال بل بمتصبون بما أوك وبما سمعت وبما يت وبما كباكبو كلهم كانوا تجاروا الله سبحانه وتعالى سلامون يوني قدي استلعي فلقة يوني في اللعب وتكتب بتفلقوا النجار ماني ستأنيهون ماني نتأيك مالا ستفلق فاسأل الله اللهم تأيك الله لا أنت قربهنو كما أنم يبلت اللهم قربينو بلا لتعصبي قبال الله يمرات عنده ملكت بحصاباتش مست يوني قداسي قتمن لذا قداسيش مفتهي الله روك أرقن بحصاباتش الله روك تدرقو بآمرو ميتاسب كونا يعمل يزا ملكتو من دنو لقدم قداسي حاجة ودع الله على من ملس يا ربي نادر قلي يا ربي كازي تبكي يا الله ينستين على ما لتحكين الله كسو يلك لينوش أكالوشين لينوش فترتاتن لإرداتا لدقاف متأيك أحكين كالله يمراك أحكين ملكتنو الله قلن كنيا إنيا أنراك أونجي الله كنيا ميرك جيتايدن هلهم يعينان هلهم يسمانان هلهم يوكبنان هلهم كنيا غان الله سبحانه وتعالى بما وقو بما سماتو بما يتو بمرداته بما قزوا لمؤمنوش لأمانوش لكعاليوش لأنبيتنوش دمو لكتعاتهم بكدر الباتو سات سكن دايفة جمكا سكن دمبان نسقزي كتعاتو يدرسان سنزي الله ستاسمو روك أرقع تاسمو يونو قدياسي قدمو يا الله بلا الله نمن أقاج ستفلق ردا ستفلق فاستعين بالله با الله تحقز با الله تردى يلوتال جين أستمروت عندك الله لنداي ملكته يبلت تكرت الديسات أو يميك أنت لو ملكت تناكره وعلى أن الأمة لو اجتمعت على أن يضروك بشيء لم يضروك إلا بشيء قد كتبه الله عليك هوك أنت هوك يا عالم هزب بمونو أمة يا عالم هزب بمونو أنت المقدات بيرباربو بالله بالله أكماتش بيرباربو عليك اللي أتبل شرسون يأتبل موجة آيتنو ويت لقبا من نون أتبل أوك من أملي قد وايشنو كدمونو الله أنتم على من بمونو كمفتارو كامساش أمت بفيت بالنسو سبب تقول ده الله بنو يوسنا ونجر كله بالزومة أن بتشا السم الله سلا وسنا لدرس بتشلان كزاو تجن بالنسو قلبت أكم تقول ده الله بلا عتسقى من ما تنو يمن تاو نجر كم تام ما تنو ترى جاكته تكملو كالله هدو كنسو يدلو كنسو يدلو كنسو يمت على البلدم من نجر تطبق كنسو يمت على نجر يلم الله كقدره انجي ترغاغا تتشنانك عند بابا لال فري كما موت بفيت شي غزي يموت انا فري سو كما موت بفيت شي غزي يموت انا متطب سيبال يموت متطب سيبال يموت متطب بدنقات يموت يالك الله يالقدره نجر ايدرسم بفرحات لتموت ايجبام لدنقت ايجبام ترغاغا يونه نجر فرتن بزو نغوچ نابلاشالن بوالا يفرارو نجر سايدرس يقرا ايمطام بك بزاو قرا لما يمطا نجر يهو لابلاشيچي تلالن ترغاغا هيوتن بزو غزي ميغودات عالم الرقاقات لعالم الرقاقات دقمو من سيو
بالله لا يالن امنت مغوادلو مدكمونو بالله لا يتنكر امنت يالو سو كلهم يرغاغا يترغاغا سو حيوتو يربشم يربشم بتفراو الله يهون يغودانيال بلا متفراو عند الله بتشا يهون كالله وتش يال بانم ليغودا ايتشلم بمنم يال ليغودا ايتشلم بيقولوا انكم الله سلك قدروا نو بلنجي انسو سلهونو نو اتبل كبتواتشو انسو سلهونو نو اتبل لمن عقيدان يابلاش بال امنتنا بلاش بال انسو نو يغدوني كالك سوتش لمن دنو سون لمغدات من نساسوت ام باغن لمهونو كونو كاون بالا وات دفرنينا لمات كونو سنيتاتو تقطو لمالت كونو سنيتاتو تقطو لياسفر الرمبت نو اتفرا غير الله بقى اتفرا اتفرا سوچ بانت لا چگر ادغام يادرسبه انديتا ملكاچو نو انديت فراچو نو انديتا غوبدديلاچو نو سلازي اتفراچو ادغام بيدرسبه كنسونو اتبل كالله نو بل كنسونو كالك كل جزي يتغدات نور الله كالله لو قالك كن حياتي ينملمال كنسو انت لي مغدات تنكار يلك يانت بالله لا يتمام تنكار اجي يبلطنا انسو يغدالو تبلسو يا درغني يا درسن بتشغركو منو مال غدوا ياو نو ياو نو انسو تسفا يقرطال انتن تسفا لماسقرط بلو በሚያደርስብ ችግር አንተ በአላህ ላይ ስትመካ ምንም ተስፋ ሳትቆርጥ ስትቀር እነሱ ተስፋ ይቆርጣሉ። ስለዚህ አንተ በአላህ ላይ ያለ ተስፋ በአላህ ላይ ያለ መመካት የጠላቶችን አንተን የማጥቃት ተስፋን የሚያጨልም ሊሆን ይገባል። እንዲሁም ወቃለት ያለም ህዝብ አንተ ልትቀመው እንርዳው እናገዘው ብሎ ቢረባረብ ምንም ሊጠቅሙ አይችሉም ሊረዱ አይችሉም ቀድሞኑ አላህ Subhanahu Wa Ta'ala ትረዳለ በነሱ ሰበብ ብሎ የወሰነው ነገር ካለ እንጂ አለ እንረዳሃለን እናገዛሃለን በተስፋ አሁን በተለይ ባለንበት ዘመን የምዕራቡ ዓለም የአፍሪካውን ማህበረሰብ እንረዳለን እንረዳለን እያሉ ይበሰብዙሃል ሳይረዱህ ማለት በተስፋ ብቻ ተስፋ እየሰጡ በተስፋ እንድትኖርም ይፈልጓሉ ያምባገንነታቸው ብዛት ማለት በተስፋ ብቻ ያኑሩሃል በኋላ ሰጡ ይባል ሰጡ ነገር ምንድነው የበለጠው ወስደውብህ ነው የበለጠውን ወስደውብህ ነው ስለዚህ ከሰዎች እንረዳሃለን እናግዝ ብሎ ዓለም ወሰነ ቢባል ውስጥ ላይ ለዚህ ዓለም ልትንበረከክ አይገባም ሊረዳኝ ነው በቃ የሚፈልጉት ላድርግላቸው እሺ ልበላቸው አትበል አላህ እንድትረዳ ከወሰነ ወደዱም ጠሉም ይረዳ ሰበቡን ነው አላህ ካደረገው አላህ እንድትረዳ ካልወሰነ ሂጊዜ እንረዳለን ብሎ ቢለፈልፉ ቢፈርሙ ቢወስኑ ليه دعوا يتشنو الله نوصلهم الله يفلقهم ثلاث سوتش انت تصفى بمستت ليان بركوكو سيفلقو تصفى بسوتش لا ادركه اتنبركك تصفى بالله لا يون تصفى بالله لا يون بزو غزي سوتشن كالله وچ الى الله نغرات انديم بركوكو ميادرغوت انزي ሁለቱ ናቸው ማስፈራራትና ተስፋ መስጠት ሰው ሲያስፈራራ ተሰግድለታል ትንበረከካለ ህይወትን አጨልምብሃል ሰው ተስፋ ሲሰጥህ የሰጠህ ተስፋ እውን ይሆን ዘንድ ለሱ ተሰግዳለ ትንበረከካለ ስለዚህ ፍርሃት ለአንድ አላህ ብቻ ይሁን ተስፋ በአንድ አላህ ላይ ብቻ ይሁን ይሄን ካደረክ ህይወት የተረጋጋ ይሆናል ሰላም ታገኛለ ደስተኛ ትሆናለ ዑመር ኢብኑል ኸጣብ
رضي الله عنه عجيب يهون مرينو عجيب يهون مرينو مقرابه وبانسات مقرابه يعني ميبالوت نا برشان علم لا يعلم ميبالوت تلالك مريوش يفروت ينبرة سموس النساء كتكتو ينبرة مري نبرة كان زي عجر عند سو ين جس ما يتعلم عمر علم لا علم ميبارو ترى حيالا بوقتو حيالا ميبارو حيالا عند الله بتشارو اني نفروت ما يتعلم بقوله يمتان مدينة متو عمر نتأيكل عمر بن الخطاب رضي الله عنه يتناو يتعلسكي بقوله ستأيك مسجد استفلقوا يلم يلم السامن البطاون ينكل في سيارة في الساسلون ما ساوست قبتو عرفوا لوني شلالاند تمر زاف الاسر عرف بلوني شلالسكي زاف اللقو سيفلقوا ياونا عرف بلوان اما انت راس هدرقو مريت الافر ولا يتنجتو تدنك انت علم اللي عالو ببالو من قستات بيفروه أين لم أن سمع سين نسان بيفروت من كتكتوت أنتنا إنك اللي أجن يتحال بلو سياسة من أنا آمنت فآمنت فنمت با الله لا يأمنك متمامنيا متمامنيا الله هنا ممكيا الله هنا متقيا الله هنا تصفى الله هنا سلام أجن فآمنت سلام أجن رفت تسمى دهنة تسمى كازين بمنسات فنمت ما قلت مثبوتات تنجال لانت بزي موتان دزي متنجت رفت يسد امنتهنو امتامنو امنتهنو بلوني من لسلت عمر بن الخطاب رضي الله عنه ين امنتون عقامون ما قلت سيقل لسبت ما قاتاميان كابي عبيدة بن الجراح قال يشامن كلف لما كبل وده فلسطين سهدو يبقى يا مسجد الأقصان كلف لما كبل السلطان لسنو الناصر كبال بلو سنن برو يا كبابي سوج سهدو بقملي بقملي توا ترابة ترايتك أما تقول برميهدوت ترابة ترا لك كتماو قاسي قبا تراو يا عمر المخطاو قملي توا نيزو يممرات هنا عبي أبي عبي ده دكبو قبلي طالعي تكامتو يمقواز تراد الرسة يزاني دينا قتلنا هاي عمر رو يكرتا أمير المؤمنين أهون يني ترانا برا بقبلي طامون أنت بتكامت الشالان لمن يزيها قرزبوك يهين عمر لعمر بس تكرع الناس ركب مسينو لانت يعلاتشو كبر كفيا لنو بتقام ليو كبرني يعلاتشو ليو أدناكوتني يعلاتشو أنا ألي قبلي طالعوني أنت يمر عني قمرتان يسكن ستين أنت إني سرعتني أنا متمسلو إن هي نجري قلب على الناس وش كري لا تقال إن يكر إني قمرتان جديد ما أنت زلاوت قالوا دنقتة عمر دنقتة أنت مين قالت النجر الله أنت مين قالت النجر الله دي إني مسلموش من نبرن زلنا نبرن منيا كمسلمات مفيت زلنا نبرن من بقى كأنسسا يالتلي يهوت يمن نور سواج نبرن إن كبر معرق ياغنينو بس ما تنبتش باكال صادقين إن مسل كبر زننا ناغنينو ياغنينو بأسلامنو بأسلامنو كسلام وجه بوهون نقر زناتشن كبراتشن الناس تبك على نكال الله ودنا برنبتي ملسنا كل جزيم بكبريا كل جزيم متبتيا دهن النت سلامه أمانه متفلقوا النقر كله معدنيا قدرق بياز يعلم السلام كالسلام وجمه النقر بما تبربر بما تعلن بأي فتحاوي النت بما كفس بما كرات نفسيان كف كف بمادرق لسو يمسل بلو بمسرات عيد اللهم سلزي تراوي عمتنو حقو عمتنو عمتنو مكبت على من يجي قبل حقوهم بإسلام ينور سوج سلام يا قنيان
لسوم رفتني ستعلو سلامني ستعلو نبياتنا صلى الله عليه وسلم لتلايو من قستات دبدابي صفوان دبدابي ورئس بنامي النبر أسلم تسلم سلام سلام تهون الله سلام سلام تهون الله بتفلقون سلام إركاتا دهن النت متشوت بتاقينيو بأسلام ناو ده أسلام إيالو يتعروا نبر يهي أسلام استولاي لنو رب السو من ياهل السلام أمان يميست مونون النال يزيح كل فحصابو إيمان نو بلنا إيمان هو نسلم عند نتبدمو قولابنو يوتال يمت تمامن يمت رقاقات إركاتاي ماقنيت متشوتي ماقنيت بهيوته لاي عند سلام على أستمرت وتوست عند حساب قول أبو ليوتان سمن دنو التوكل على الله عز وجل بأ الله لي ممكات نقر سرار قلو لأ الله مستت الله عللين بلو مامن الله عللين الله عللين دم التاوق تاو يندان داتشن عللين يمن لو نقر عل الله يوفقه الله يودني يمرطو يسون يسو علنتا الله الله ابزانياو غير اندزانو بيالاسن علنتاو برو يونا بزور علنتاو علنتاو ولاجوچو وين مستو وين بالوا وين اساداديو وين يونا نغر وين سوقو وين دوبوزو علن بتمم علج متاكميا براب علج مبلابت الذي بيقتمن علج مشاشاي متجيا علج بلن يالو نغير عل يالزا بينور يلم ياندا تشنجا يا حساب عل علج بلن منلو نغير عل يا علج منلو نغير يا امانيوچ يا مؤمنوچ علنتا عند الله بتشا نو هونالبت دمك ياتشن عند الله بتشان مونا اللبت يعني عرفت ميسته يعني عرفت دهرنت من السماء بيادرقو بركونا بيالك الساتل الله لم ألاك مونو تاوك الله بيالك الساتل الله سوكونا بيموت الساتل الله يونقر يونقر بون لمن تأفينو قوامي عيد اللم أكمم شلو تاميين لو الله سيونقن الله حي دائم لا يموت هياون زلالم نو الله كلم نجر عنه الله بيست بيست بيالك بتهد اللهم الله كلم نجر ما درجي ميتشل نو بكتبت الذي ألنتهون الله ياد الرجسو من مكياون الله ياد الرجسو من كربت بكت زنام نو من رسوله رفتني سماو ركعتني سماو دهنتني سماو السنو بكت مالت سببا نادرسم الله عللين بلن زم بلن نكمت على ما تدلم سببو چم نادرسالن سبب دن نادرس الله مزونان توكل مالت يقلب با الله ممكاتنا من فلقو النقر هلو لما قنيتنا كمن فراو عدقا هلو لما تأبك نقر قداتنا بمولو ودى الله ما استقات ماتنا الله توكل ودن بيتشام من نادر قونا قراني قديتام تشمر لمن يا إيمان منجل واجبن با الله لي ممكات واجبن با الله لي مامن واجبن با الله متمامن واجبن با الله سات مكة انديتنو آمن يالو متمنون يامنكو يقول لاتو عم بزوغزي اسكي يا الله انا حبت مولو بمولو صدق اسف مولو بمولو بتبال تسمع ماله تسمع ماله عندي من اللي بلا انا بتلو الله يا بلا الله علله بتبال كم دهال حين يتجبر عنه ابو بكر الصديق رضي الله عنه
أمتى سايبال مولون راسو مولون زمتوي لم يتسببوا بساسي بال الله أنا اللي يعني الله أنا اللي يعني إيش مولوا يدلهم صدق أكال لوس جمع شو أمتى روبون أمتى صدق أنا صدق أنا مازم مازنو صدق أنا مالت وجهي هون مالت يدلهم جبي هون مالت رودن صدق أنا مات جبينه بأمنت أستمرت صدق أمرت جبين جنة تستني جبا جبين لآخرة مكملت جبين لزلالة مهوت مكملت جبين لم ندرو صدق أحسن ستي من نقطرو لم استثمن لم نفسيات لم ندرو متاسجرن با الله يمت تماما قدلتنا لآخرة أستمرت الله اللو بلو يالين الله على من كتمارتنا تتراتر ريالو مالتنو ارغت ان يايد اللو مالتنو ويس الاس تاول كوت مالتيون هي توكل ميلو حسابو لا الدنيا قداي بتشايد اللم لا خيرايم الله اللين نو لا خيرايم الله اللين الله جنت يسقبانيال الله ونجل يمرانيال يكر يلانيال كجهنم يتبقانيال بلوم ودي الله من ملسم جمرنو نا توكل واجب انه امن ايمان مالتنا با الله مامن با الله متمامن مالتنا لذي دمو استمرتم لله ميلان وتوكل على الحي الذي لا يموت الا الله وتوكل تبكى تتقى علنتاي اسو بيتشا نو بل على الذي لا على الحي الذي لا يموت يما يموت بهونو كل هياو بهونو الله تبكى الى ብዙ ጊዜ ሰዎች ቦዩ ነገር ሚመኩበት ነገር አለ ወይ ምሳሌ አንዳንዴ የኢንሹራንስ ድርጅቶች ሲያስተዋውቁ ራሳቸውን እከሌ ከሞተ በኋላ ማን አለልኝ ንብረቴ ቢቃጠልስ እንትኔ ቢወድምስ እንደዚህ ወስ ማን አለልኝ አይዞ እኛ አለንልህ እያሉ ይቀርባል አይዞ እኛ አለንልህ ሱብሃንአላህ مات سي يا يطفال مات الناس سايطفو الناس لا ادغا يدرس انشورانسوتم لا ادغا يدرسال يزاني مان مان لي بان يروتالا ايدلم لليلا سو علن لليلو يقرنا للناسم علنتا يسفلغاچوان انكون للسوت علنتا لي هونو يقرنا الله با الله تمكابي يساز الى الله بالله تمكابي يساز تمكابت يالكو الله حيو نو حي نو هلي هلي حيو نو اي موتم استماما اينو متو بمتو تماما بالله ستمكا كالله وجه بوهورو نگرو ستمكا قلت تراتر استمام منو تفينات شو علاقينات شو مچن بمتفو ما يتاوكم سوني مكباتشو ميقب نتوني استبق انشورانسي فلقى يا الله الانشورانسي وسد الى الله استهلاي قال تمام منك ما سوى براسو اي تمام منم ده كمام هنا چنناو قال لن سلزت انكارا بهونو قوي بهونو هياو بهونو با الله تمكا يلاچوال الله سبحانه وتعالى وسبح بحمده الله نقول لهم اطراو اودسو امسغنو الله يا بارياوچن طفات ونجل بماوق زوريا اند الله مياوق يلم سلازي ود الله تطغا بششان الله ادرك ونجل يمرحال طفاتن يمرحال يقري لهال يطبقحال ود الله ششنو بينما بقران قص الله اند يلال وتوكل على العزيز الرحيم با الله تمكا بما العزيز حيال بهونو عشان في بهونو ليلا عشان في اللبته بالله حيال عشان في نو بسو تمكا ليروج تشنافي ناتشو ليروج تشنافيوچ ناتشو فطرتات بمولو تشنافي ناتشو دكما ناتشو
بمسونة مكالة عشان يافي بونو حيال بونو بالله تمكا الرحيم بزالا اندقنا عزاي ورنو الله حيال هنو عزاي عشان يافي هنو عزاي ندى السلال الله أكبر ما شاء الله حيال ننبلو أي شكن كحيال من تبكو من نبر شكانينو كعشان نافي من دم من تبكو هو اللي من يوم مجزاتنو بكا زبال معنفنو عم باقي النتنو الله قال ان دزايد اللي حيال نو عشان نافي نو عزاين نو روح روح نو الله با الله يالتمكاه بما اللي تمكانو يلال الله الذي يراك حين تقوم وتقلبك في الساجدين با الله تمكاسله الله كلم أنتني يميايه نو الله كلم يايها سسجد سجو ستورد ركو ستورد كسجو ستنسا ستنكساكس ستتنيا ستنسا كلم يايها إنا بسنو من مكات يالب بقاردي هاتمكا بزرنيا هاتمكا بميتسبة هاتمكا أوكوهم يتندالله الله كم الانبياء بتاسمون يوكال يايها يسمعان أنتن بيشان اللب يا أنت تلات وش من الدنيا سموش مريوكا بانت لاي من الدنيا سيرو مريوكا كن نزيا هلو يتبك على الله با الله تبكا كل مي تبك كل مي كبا كبا تقبه كل جزي وهنو الله تبكا هي بتاعه سانية قرارم نو قلالس من الله قلتو تبكا بيسله روك بهون نجرا دلهم روك بهون نجرا دلهم ماش بيدرس اللين عايز درس اللين لا ما الله كن بس ما يبيت وتطعنم علي النبي بالادر قاعد تصب النزاي دلهم علني بالجني إلا أدر قاعد تصب الذي يراك حين تقوم وتقلبك في الساج واللي كان تجاهونه يمياي يمياي يمي سمع يمي أوكب يمي أوكله بونو الله تمكا استما ما ينتون ينقرنو با الله بتشعدن مكا ياسامننو الامنو ياسامننو يا الله قلالس يا الله النقاقر اندن مكا بتعاس للرقم ما شاء الله بني تمكو بتشابلو بياقومكو يشلال الله بني من مكات قديتان بتشابلو بتهيب يشلال الله قل من مكات اندال لبننا با الله من مكات أواج من مكات با الله بتشامهونون زرزر رادركو عبرارتون يمي نقرن الله سبحانه وتعالى بإلهام بقرآن انكس الله من الله وعلى الله فليتوكل المؤمنون أمانيوك مسلموك يا الله تقجنن يا الله باريانن بايوك بمونو با الله بتشا لمكو يقبال إلى الله من مكيات شون عند الله بيتشا ما درق على اللبات شون مؤمن هنو كالله وشبهون اقرأي مكة عند نقرأ استونو اهون قدم دتوكم كوت ياندان داتشن الله يتبقى وسيكر يمي مكة بات نقرأ له كالله وشبهون اقرأ لمي بلاو لمي تتاو لمي لبسو لدهن النتو لمي فلقاتو قداو ما الساكا من قدوزتا كالله ونشو نقراتو تشالوت النزيا نقراتو قوامي ايدل تأفيو تناتشو زلالة مو ايدل يزاني يتلتين ايمان ريقو دهان اما اللي مسالي يونسو قال له تمكن بتلاقي من شنو بلا وين يقول الدرجة تلا دومز متاعين بيت يدومز من شنو بلا درجته عبارة من يوتهال يا يسوق مدبر تكاتله من يوتهال عبات الموتة النات الموتج من التونو من التونو أمرو ميتامم سوالي بزي لمن ممك يعصون المرا جيتاو متبت ما تكونوا ميلا بابان جيتاو متبت أملاكو متبت شنك بك أملاكو يقرأ بتاون من شرانكو لمن أملاكو تفابت متبت
يمكابت ينبرو تصفى درقبت ينبرو تفابت تقول دال لماتنو قامي بالهون نقر ميمكاسو راسو لا أدقاء يدار رقنو أهون دهنا يا الله مسلال النزيد قوش تفيناتشو بتقفو بساقين تقول دال له الذي حي مونو زلالة ما يبونو الله متمكاكونا النزيد قوش بيتقفو خلاص مثلو من النوم إنا لله وإنا إليه راجعون إنا لله ما أخذ وله ما أعطى وكل شيء عنده بأجل مسمى يوان مزورة لا يالو لسبب النت تكام باتشو نقرو ينبرو نقروش بيودمو عمرو هاي قدام سنت هاي قدام لما إنيا يا الله نن ودا الله تملاشو چنن نبرتم كالله نبري منتو ودا الله الله وصدو تال كلنا قرب الله والسانة يبيهون قدر الله ما شاء فعل الله يقدر الله يحشوني سران من يعرف السايون ميهونه الله يعلون ميهونه الله يعلونه خلاص الله يعلونه يترقاقا هون يسو يترقاقا سوربك خلاص من ينبرتو مودم بتشوتون اين ساوم عرفتون اين ساوم چنكت عامت عمبتم قرائي قمبام هوت عيزام بامبتم لمن بشي بسوي تمام من المجمع راون بين بروفاي تمام منه أكاله قدولو ستونم تمسا ساي حساب أكاله قدولو ستون اجي بي قررت اجري بي قررت عين وور بيهون يوني عدقابي در سبه حتى انشالان نكم بفيتم يميانوره الله نو كاهم والام ميانوره من نو الله نو كاهم والام بيهون كلي مودة الله نو متملسو كلي مانتي الله باريانا يترقاك يتمتعك حيوت تنور الله بمنه بتوكله بإيمانه سنزي بأ الله علي من مكات بأ الله علي مامن متمامن وديتا بتشايد اللم قديتا متمرنو يإيمانات يدينات وانناو أكالنو نبيات صلى الله عليه وسلم باند حارثات دلالو تعيسى عبد الدينار تعيسى عبد الدرهم لالو يبر املاكي تفا يورك املاكي تفا من ماتنه مالت يمكبت ينبرو برو سيسرقبت ويمسيودببت علك اللي يمر يسبال خلاص علك اللي يمر يسبال عبد يس يبر املاكي الله يعملك يعملك سو بالله ميامن سوغن قدر الله ما شاء فعل انا لله وانا اليه راجعون كمين وجهي لا قال ينكر اي بسج اي نادد يا ايماناتن منچ نو هي توكل يا مسلمنتاتن يا مؤمنتاتن قلف نطب نو اين بالله لا يممكات يدستاتن منچ يركاتاتن يمچ منيوت علنتاتن الله بيچا مادرك بليلا انغرس نملكتو دغمو الله انيا لي فتنن قال جبتو بلال يامطابن فتنال يامطابن شجر يادرسبن قال جبتو الله لي فتنن ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرين الذين اذا اصابتهم مصيبه قالوا انا لله وانا اليه راجعون اني ان انت نفتناتشوالو ميأسفرارا نقر بمامتات نبرت بمامدل لجم بماموت بشتا بمامتات رحاب بمامتات بتلي ايو يفتن عينيتو يفتنات شوال اي كرم فتنو اي كرم يفتنو ملكت من جنو متمكاو بماننو متتمامنو بماننو اللي انتاي بلا متلو ماننو اهن مك اهن اهن لزين يمتو كذا غمشر الصابرين سبرا دراجي وچن مصرات بلات شوالا صبر ذا أدرى دمات من دنو إيه ونو هيدا خلاص هيدا ليه بس النور صبر هذا الرجال يرجع قال وده الله يملل سال النسني مسرات بلاتشو إلى الله سبحانه وتعالى قدم لما كركوت توب الله لا يمكات با الله لا يمتمام المالت سبب يقعد لا ما تدلم سبب يقدم سبب أدرسو بلوم يعززن الله لنقراتو تشهلو سبب من ناموان لو
الله سبب تتكم بلو سلعززنو سبب ما تتكم يتوكل عندو أكالو عندو أكالو سبب انتتو بالله أم أكالو مالت بسبب مكالو بتوكل مكالدنو بتوكل مكالدنو نبياتنا صلى الله عليه وسلم سيموت لا إله إلا الله بلو يموتسو جنة جبال بلو تنعقرو هنا سمع صحابي لازم يجي لابسر لا إله إلا الله بلو يمتصو جنة جبال تبلو على لابسر سلاتشو تابسراتشو لمن يسنفعلوان بلا إله إلا الله بميروك قلب الشاي مركزنا عبادة يقوم على سبب آدر سنو جنة مقبيعون سبب آدر سن تنزي عطنقراتشوان يعني سبب يهون من جنة جنة بياس قبو الله سبب قد قدنو عبادة مدرق على لبتنو عندهم كذلك سبب أنصار دكا ما بيهنم كان سببه سبب يتبالو نقر دكا ما بيهنم كان متقبر عليك دكا ما بيهنم كان لمثال الله سبحانه وتعالى نبي الله أيوب عليه السلام لبزو أمت تعمو كهما ماتشو الله عندي فقصاتشو الله عن لمنو تماد سبرا درقو الله تماد سنو الله من علاتشو بأقره مريتون متاوالاتشو بأقراتشو مريتون سيمتوت وافل لك بزاوات عطبونا الله مداني تدرق اللاتشو اسكيهم بأقراتش بنمتا مريت لا وايوتان اللي ببنو شامتو طايوتان الله زبنو واما وطاتي چلال قمن ياستمارن الله سبب درس زبنو وايوتان لهم سبب درس من دنو متا سبب درسو وايوتا لا نبي الله عيسى النات مريم مريم نبي الله عيسى ست جلاجل أتجمع يتمر قطوان قطون قطون الله من علات يتمرون قطون نك نكيو ست نك نكيو كتاج واي فلك الشال كتاج